سلام گلیں چاروکاں، انچو کہ ما مرچی روگا ایں پکنکیا، مارا لطیف آسکانی ءَ انوائٹ کتا، گوشی بلاہیں ہستی پیداکیں بلوچی زبان ءِ، بارے رویں ہمودا چی بی چی نہ بی، شمارا پیش داراں کنیں، مئے بلوگا چاراں کنیں۔ ایشیں زبیر ءَ دکان بند کن، ما درآیگا ایں، روگا ایں دیم پہ وتی پکنک ءِ نیمگا۔ پاک کنگ باور ہمے یکیں گلاگ داری منا، من نیائی چوکے آدینک پیش داری منا۔ پاک کنگ۔ انچو کہ ما ادا پٹرول مان کنوں، درکایگا ایں پدا زبیر شود سوپاڑی گرگا ہمے پیداکیں، سوپاڑی گپتا۔ سرگراں تئی چارگا پہ ہاک مارا گوانک جان۔ اوہو، سرگراں تئی چارگا پہ۔ انچو گلیں چاروکو، ما اتکیں عبداللطیف آسکانی ءِ بیٹکا، اشی پارٹی انتظار آں، انوں لہتے مہمان نیتکاں، مہمان کایاں، گڑا درکایاں دیم پہ پکنکا، مارا چاراں کنیں۔ ہاک مارا گوانک جان، چم کجا پاہو ببنت و دل کجا کاری۔ اے وجہ میں ہستی اندرو شاں تیار آں، سرگپتاں پکنکا، نوں پارٹی کشی دیوارے کا۔ کئی آدینک پیش داری منا پاک کنگ۔ گلیں چاروکاں، زمباد ءَ ما راہ دیگا ایں، مئے کوک وغیرہ اور راشن سامان آنی گاڑیاں تاکہ اودا تیاری وغیرہ کنت و پدا چدا چی ما ایدگہ پارٹی گڑا درکائیں، لہتے مہمان استاں آنی ودارا ایں۔ ابوالحسن، تو گپاں بجن، مرچی کجا روگا ئے؟ ما روگا ایں پکنکا۔ پکنکا روگا ئے، اچھا، پکنک کیا گڑا داتا بریں؟ یا عبداللطیف۔ او، عبداللطیف پکنک داتا۔ دگہ انچو گوشی میں اشکنگا شاید خاصیں لہتے مہمان پیداگیں۔ تربت ءَ چہ، ہاں۔ زبیر، اے حوالہ تو چے گوشے، چون لگے ترا اے سفر دیما چون بوان انت، تو چے محسوس کنگا ئے؟ شوق ماشاءاللہ، شوق روگا انت تنگا۔ دیما سنگت یک جاگہ باں، امید ہے کہ چدو شوق تر بی۔ اے چون انت ترا اے چے گوشنتی منظر، اے چون گندگ پیداکیں؟ تئی دل ءَ شوقیں منظرے بی؟ آؤ، شوقیں۔ باز شوقیں وشیں زیدے۔ ہو۔ بعد شوق بہ بی، ما انچو راہ آتکگیں و شوق مہ بی گڑا ہچ مقصد ہی نہیں۔ اور انچو کہ اے شوقیں، مطلب منظر شوقیں، انچو پکنک شوق بہ بی، انچو ایدگہ شوق بہ باں۔ اور شمارا پیش داراں کنیں، انشاءاللہ چاراں کنیں۔ سلامت باتے۔ اے گلیں چاروکاں، ما ہمشیں اتکیں وتی پکنک پوائنٹ ءَ سر بوتیں اور شمارا ادے سینری ہم پیش داریں۔ باقی سکیں وشیں سینری شما گندگا ئے اور مارا چاراں کنیں۔ باقی مئے پارٹی پشتاں انگا نیاتکگاں، آ بھی کائیں نوں۔ دشیں آپ روگاں جہلا سکا ایر بکگاں۔ اے گھر ایں نا، اے گھرا چے پدا دومی اودا ایں دگہ آپ ایر رچگا ایں، اودا شوقیں گھرے گندگا پیداکیں، ورا چارنے۔ اور بہرحال سکیں شوقیں سینری ہے، سکیں وشیں جاگہ ہے، جاگہ گوشن گٹی۔ گٹی دو ہاں، یک گٹی ہے اودا کواڈے گٹی گوشنتے، اے ادا چے گوشنتے تگران آباد ہے، سرنکنے ہمیں ایریا اے گٹی کپگا ہے۔ ایشی گھریں، ادا وشیں سینری ہے، ادا بھی آپ شوقیں وڑیا ایر رچگا ایں۔ ہم گوریچ ساؤنڈ مسئلہ بوگا ایں، باقی دگہ چیز شوق ہاں۔ شکاری ادا مورچہ بستہ، مرگ جنا آپ سرا کایاں اور کمبو بسترا۔ ادا بھی وش سینری۔ زبیر جان، مرچی تقریباً چچو سالا پد مئے جاگہ اتکیں، 2015 اتکیں و ہنو 2024 دسمبر ایں۔ و آ ٹائم ما اتکیں، یکی شہید شکاری عبدالسلام مئے ہمراہ بوتگوں پکنکا، و یکی جمیل۔ اے دوئیں نوں نیستاں۔ اور شوقیں بہرحال جاگہے شوقیں، باقی وقت حالات درست بدل بوانا، چو مطلب فرق ہستیں۔ اے واجہ پسے دارا پارٹی شیر کنگا انت۔ آؤ نا۔ شیں بھئی پارٹی ہمشیں وتی کار اسٹارٹ کتا۔ بارے چاریں مرچی وسیم جان ءِ و ایسم جان ءِ کوکنگ ءِ توکا چچ دام ہستے ہو۔ مرچی تو سجیں چیشن تی انرجی ہم پیش دارے ہو۔ انشاءاللہ۔ اے گوشی وقتا یک مردمے ٹکانا بوتا ہو۔ انچو گوشے پکیرے اتکا دا نشتا چون باریں شی بارے سرپدی انچو نہیں بلے مطلب چو جاکے کہ مردمے ٹکانا بوتا۔ شریں وڑیا بنائینتگی محنت کتا۔ بار گتا نا؟ ہمیشی۔ آ، پسے کشتے گوشی، پس دہی وارتگا سجی گونڈوانی۔ مرچی آئیں پارٹی ابھی کشتا گوشی پکنک کنے۔ گلیں چاروکاں، ایشیں دا مسلم حمل گانا جنگا ایں اور دیوان شریں وڑی جمتا، شر دیوان بھی پیش داریں انشاءاللہ اور مارا چاراں کنے۔ اے وی پارٹی دا تر لوئی پچی تیار بوگا ایں اور لہتی پارٹی ما